حضرت عمر بن الخطاب کرن بیان رضی اللہ تعالی عنہ دپن یل ترے شخص غارس مزن بند گئی رود پیو غارس مزن چائی پہاڑ آو وسیت یہ بوٹ غارس بت گول گو بند ترے شخص چھ اندر گئی اخ شخص چھ ربس ونان ربا بچس نہ تیتس کالس آرام تراوان کی بچس یہ جب رچان اور بچس دود انان تیتس کالس چھس نہ آرام تراوان کی یتس کالس بہ پن مول موج سن دود چانان مگر دہا بنو رود لوگ لیٹ گوم گھر ات وچ مول موج آرام ترائت یتھے بہ گھر ساس مے چھ دد پیال اتس کیت مالس ماج نزدیک گوس یم اس آرام ترائت پنہ جائے کورن تصور اگر ہوشار کر خلل گسک یپار چھ بچ کھورن الوت زنگن الوت وہ بھی بھوک سے بل بلا رہے ہیں تم تہ چھ بچہ تہ آسا بچس دپان یہ دد پیال تلہا بچن دمہا تکیاز مالس ماج ہن بچن ستن لگاو یت چھ فطرتن یت گس نہ کام کی صبحی فجرس تام امس شر ودا مالس ماج کرن نہ آلو ام موجوب یمن گس خلل راتس اس یہندین کھورن نزدیک یہندس بسترس نزدیک دد پیال ہت پیارا یل صبحی مول موج ہوشار گو دد پیال چھ چاناوان یہ ات غارس من ربس دپان ربا اگر میں یہ عمل کر چان خاطر اگر میں یہ عمل کر چان خاطر اگر میں مالس ماج خدمت کر چان خاطر اس کر تو یہ مصیبت نش آزاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر بن خطاب کر بیان دبن گار سائی لائٹ اگ تھوڑا گو گار یل مون کرہن یم نیرنچ کوشش دپن تیسی جائے گا یل یم جائے مجن انسان مکمل نیری مون چ بیاق شخص یہ گو مول موج یہ مالس ماجن خاطر راتس بچہ اسس ودا راتس اسس بچ ودان بچہ اسس سوچن یہ تدبر کر بس یہ بوزن یوتن کی سوال اگر میں پن اولاد آز کل معمولی چیز ڈیمانڈ کر مول موج برداشت کر مول موج دپان نا میں مونگ بچن مجھے دینا مگر سوال امس مالس ماج ہند تاؤ خیال یہ مل موج ثمج تھپ کر پکنونس چانہ موجوب اس امس قدم پی لکٹ لکٹ ترا یہ آپ کے لیے اپنے قدم کو چھوٹا کرتا رہتا تھا تکیاز وار وار پکان وار وار پکان وہ یل امس مالس نچی سن ضرورت پی مول سوچ بچ سوچ مالس پکنا ڈاکٹرس نش کمزور مے ون تم مردد نا ہو اسپن سافر ثانا ات عمر مز وون چھ ہیکان یہ پکت تہ کھین وون چھ وار وار پکان چھ لکٹ لکٹ قدم تراوان یعنی لکٹ لکٹ قدم تراوان بچہ چھ لکت خلقن الانسان فی احسن تقویم مز بچہ پکان تیز امس بچس پہ ام سات خیال کرن یہ مے سی مول یہ میانہ موجوب قدم چھٹرائی آج چھ یہ ات عمر مز آج چھ مے ام سند موجوب قدم چھٹراون مگر آج کل کے اولاد تم چھ مالس روب کران پکتی چھکنے ہکا تشکنے پکتی ہکان کیا چماون نئے مال تم ساتن گبرا تیز تیز پک آپ چل نہیں پا رہے یہ چھ مالس ماجن شفقت عمل صالح رب فرماون الا الذین آمنوا وعملوا الصالحات فلہم اجر غیر ممنون